استاد حق ۾ ڳجهار ته چئي ٿي. ها سائين. اسين اڳئي ذات ڪاٺ جي کي ڪوهه ڪيون. واه سائين واه اسين اڳئي ذات. ذات. ڪاٺ جي کي ڪوهه ڪيون. ڪوهه ڪيون. ڪاٺ جي کٽ ڪونهي. بچي. منجي ڪانهي. بچي. ميز ڪو بينچ ڪونهي. بچي. ڪو پٽي ڪونهي ڪو ڦٽي ڪونهي ڪاٺ جي ڪا ڪهاڙي ڪونهي ڪا رنبي ڪا ڏانٽي ڪانهي. ڀلو سائين بچي. ڪاٺ جيء کي ڪوهه ڪوهان ڪيون. ڪاٺ جي. ڪوهه ڪيون. ڪوهه ڪيون. ڪاٺ جي اڏي ڪونهي. بچي. اڏي به نه آهي. ڪا عيس ڪونه ٿي چئي ڪا اوپري ڪونه ٿي چوي ڪاٺ جي سائين ڪاٺ جي ڪا اڪڙ ڪا مڪڙي نه ٿي چئي ڪا بچي. ٻياني ڪا ٻشانگي نه ٿي چوي. بچي. بچي. ورائي پڙهه سائين. اسين اڳئي ذات ڪاٺ جي کي ڪوهه ڪيون. ڪاٺ جي کي ڪوهه ڪيون. ڪاٺ جي ڪاٺ جي ڪا لاٽڻ ڪونه ٿي چوي ڪا ٻياني ڪونه ٿي چوي بچي. ڪا ٻشانگي نه ٿي چوي ڪا بچي. ٽپ ڪا ٽاري ڪا ڪاٺ جي ڪا ٻوهاري نه ٿي چوي. بچي. بچي ڪاٺ جي ڪا منهه ڪا پيهي نه ٿي چوي. ڀلو سائين پر ڪا بچي. ما واڙي نه ٿي چوي واڙي. ڀلي ڳالهه ڪا آ بچي. ڇپر ڪا پتر سائين پتر به هوندي آ ڪاٺ جي. بلڪل بلڪل صحيح ٿا چئو پر بچي. اڃا بچي. بچي. واه سائين واه اسين اڳئي ذات ڪاٺ جي کي ڪوهه ڪيون. ڪوهه ڪيون. ڪوهه ڪيون. واه سائين ڇا واه. ڪيون ڪوهه جو مطلب معنيٰ ڇا ڪيون. ذات سائين ڇا آهي ذات ذات سائين سولنگي نه آهي سائين بچي. زرداري نه آهي بروهي نه آهي سائين مڱڻهار نه آهي ميراسي نه آهي سائين ذات رڪوجا نه آهي بچي. ذات سائين مڱڻي جا ناهي، مورو جا ناهي، کدري ناهي، ورياهه ناهي، ٺوڙها ذات ناهي سائين ٺوڙها. ٺوڙها سائين وئي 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 وئي. اتي وئي سائين. تاڙي بابا واھ تاڙي سائين واھ تاڙي واھ تاڙي استاد تاڙي حڪم واھ تاڙي واھ تاڙي استاد تاڙي. حڪم واھ. سهڻا سائين ڳجهات تان جي کي هيئن ڀتر آنگر ڀور ڪيو تون واھ ڳجهات واھ. کي سڌو ڪيو ته خبر پئي. سائين چئي ٿو اسين اڳئي ذات ڪاٺ جي کي ڪوهه ڪيون. ذات آهي ٺوڙها. ڪاٺ جي ڇا آهي؟ ڪاٺ جي آ ڪنگي. ڪنگي. هاڻ اڳ ان جي وار تي جڏو مٿي تي وار آهن ئي ڪونه ڪنگي کي ڇا ڪيون ڪاٺ جي کي. ڪنگي کي ڇا. تمام زبردست ڳجهارت جن پيارا دوستو ڳجهارت کي ڀتر وانگر ڀور ڪيوسون ڪاٺ جي ڪنگي ذات جا گنجا اڪثر ڪري ائين ٺوڙهن واري سائيڊ ٺوڙهن ۾ به گنج ئي آهن گنجن کي ڪنگي ڇا ڪندي سو تمام بهترين سوکڙي ڏني استاد مٺل مست جيڪو شهدادپور جو اسان وٽ هينئر آيو سڪڻ ۾ هتي اسان سان ملڻ ۽ ادي جي يوٽيوب I D آ مٺا خان مٺا خان جي نالي سان ۽ وڊيو توهان کي سٺي لڳي ته هن وڊيو کي لائڪ ڪمينٽ ۽ اڳتي شيئر لازمي ڪجوس ته جيئن وڊيو توهان کي ۽ اسان جي حوصلا افزائي ٿئي ۽ چينل کي سبسڪرائب لازمي ڪجو ۽ بيل آئيڪن کي وڃي لازمي پريس ڪجو ته هن کان وڌيڪ اسان جا مزيدار جيڪي ڪوميڊي وڊيو آهن اتي سسي، پنهون، هير، رانجهو، مورڙو، ميربحر، سورٺ، راء ڏاج بهترين قصا عمر ماروي جا توهان کي اسان جي يوٽيوب چينل تي توهان ملندا. تائين پڄي سگهن. پوء دوستو هاڻي موڪلاڻي ناهي شام جو ٽيوا سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.